أبيل بحال بتمنتي خامربر إزقبرو زلهم يأننا كبتهاكم إزقبرو لكم سندعي أملاخ منتعنا نهاكم زي أبزي متينا زلنا خا كنت أوت كنت كنسعرينا متينا زلنا تمتي تصبح على الحني ما مهرانك دعوماتين موراتين قدامي نجار دحانين كل نجار سك تبقورو معتين يأننا كبتها حجي خا متعنا نهاكم بلينا ساتينا متعنا نهاكم شمي ممرسابا ولا مارم دمرال بيت مرتي دهلاك ود مرتي زخا زقنيات زخا قنيات قن سبورت امراون معبالون سنكلا زكايدلو زلو تقيح بحري ز هادلخا زبا ماكل يكايدلو سبورت زي ازيو نزوم دقنا ازيو طعامن معبالهم امرهم زمعبلي سلازي صبغي بتعمل صبغي كل سبكة نزوم دكنا خكاتاتلهم حجي إزوم قال عزيم قدم كنحزوم كلنا مالتي كم جمرتا نفسهم زي كلو بامبر غيرهم زماتو نفسهم زي قطاطوري منيرهم أبيت مرت مسماتون كاب جزوم نبيت مرتهم كبيت مرتهم نجزوم بعلاتهم كمالالوسو جميرهم حجون أبتزقبر نتفت ناي سبورت بقبو ينطفو أبيت مرت سبورت كايدلهم أبزخا عمتاو خاب كالندر تتحيزو سبورت يقبرو زيهم كل زحل عزياتهم كبيكوزهم مسواتو نايس إلي نايس سبورت ناي كل مدرسة سلزلهم عزيم ينزم عبل زلهم
መምራስተር ይባሃል መምራስተር ጸጋይ ኣብዛ ማእከል ተዋሓታታሊት ወይ ሱፐርቫይዘር ናይ ውህት ትምህርቲ ኮይነ ይሰርሕ ኣለኹ ኣጋጣሚ በዚ ናይ ሎማዓንቲ ተራኺብና ዘለና ናይ ስፖርት ንጥፈታት እዩ ብሓፈሽኡ ግን ኣብ 7 ንኡሳን ዞባታት ናይ ውህት ትምህርቲ ኣለዋና ኣብ 12 ቤት ትምህርቲ እጂ ዝካየድ ንጥፈታት ከዓ ልክዕ ከምቲ ናይ ስሩዕ ትምህርቲ መደብ ተሰሪዕሎም ኩሉ ንጥፈታት ይሳተፉ እዮም እዛ ናይ ሎማዓንቲ ብፍላይ ግን ናይ ስፖርት ንጥፈታት እያ ዞባ ማእከል ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ናይ ዓመታዊ ናይ ካላንደር ኣብቲ ኣሰራርዓ ናይ ስፖርት ልክዕ ከምቲ ናይ ስሩዕ ትምህርቲ ኣብ ካላንደር የእትዩ መዲብሎም ኣብ ቤት ትምህርትታት ክካየድ ዝኽእል ንጥፈታት ከዓ ሎማዓንቲ ኣብ መዛዘሚ በፂሕና ብኩዕሶ እግሪ ናይ ወዳትን ናይ ኣዋልድን ከምኡውን ናይ ጉያ ተወዳዲሮም ዕዉታት ኮይኖም ከዓ ተሸለምቲ ኮይኖም ኣለዎ ማለት እዩ ሕጂ እዚ ናይ ስፖርት ዝካየድ ዘሎ ንጥፈታት ነዞም ቆልዑ እዚኦም ምስቲ ዘለዎም ስንክልና ንኣካላዊ ምንቅስቓሶም ኣእምራዊ ምዕባለ ከምኡውን ንሓንጎልካ ንምሕዳስ ልክዕቲ ናይ ስፖርት ንጥፈታት ጥቕሙ ንፈልጦ ኢና ኣብዞም ቆልዑ እዚኦም ከዓ ብፍላይ ኣድላይ እዩ ሕጂ ከምኡ ስለዝኾነ ከዓ እቲ ዞባ ማእከል ሚኒስትር ትምህርቲ መደብ ሰሪዕሎም ኣፃዊትዎም ከም ዝቕድሚ ሕጂ ዝበልናዮ ማለት እዩ እቲ ውድድራት ሰሪዕሎም ዝተኻእለ መጠን ከዓ ብዓቕሙ ኩሉ ንጥፈታት ኣካይድሎም ሕጂ እቲ ዕላማ ናይ ስፖርት እዚ እንድሕር ኮይኑ ንቐፃሊ ከዓኒ ከምዚ ዓይነት ስፖርት ብዓቢኡ ክስራዓሎም ተወዳደርቲ ተሸለምቲ ኮይኖም ከዓ ንክወፁ ከዓኒ ይላበዎ ማለት እዩ تحية تبوت تعواته دكرومنا زيوم كاريت توتنا كاريت ساسيتها توتنا تجيجها تمتتك كاريت توتنا ويا تودا ديركن يركندي وتشيا كاريت أنا كلنا حمس ترين كلنا حساسها كمية نسحبنا حساسها كمية نسحبنا شعود كمية كان توت حاكي كتن ليكي خيلاغا كيمم فوتوكي نادنت كتن ليكي خيلاغا كيمم أنا تحجي دكا كيمم فوتوكي عوض
سحلة برهان تولدي بهال زمز أخوه بيت مرتي كبيت مرتي فنتة طباب إيه نايوهود مرتي ممهري جي زين أيلوم معلتي كالئن معلتن جبرلنا زلو كبري نعنا ندقنا تمهارونا كله بتمرت منستي أزينا حقوساتنا دقنا تمهارونا أبناء سبورت معبال اللوم أكلوا معبال اللوم حنقول معبال اللوم أزيدس بلين إحنا ونحقوس نتم سدرابيتهم كوزهم زي كقالوا أبجزاز اللو إذا مسرعي وانش أخوستو مسرعيهم مدلي أخوستو مسرعيهم بحان قوتا إنا بزحو يمجرنا على لذي نمانقستنان نولدن نزيز قبر زلو تمرت منيسترن أزي خمس كنيفت إذا مدقنا قدام عينجر أديتاتهم بمحانا متنك أزينان حال يلوم ممهرانو مينا حكي مينا نحن نحكمهم نردهم نحجزهم نتن ولد خاء مبزحتن أشوش لزخنا نتابعن أزينا نتابعن سلازي بكم ولدنا خم دقنا جرنا إنا نريم تعمينا خان حجز زي خمسة خين النيل نعين فلت بتعم تحوجشنا إنا نقلقله بتعمي إذا حجز كمان مسلكة هزبي إرتراسي مزخول زلوز أجمعت أتبيعو نظام دقنا نظام تمهارونا يحلي كم زجيرونا سبورتي أبكالون بسئل ما يتعيديو بجلاجا جب ما جرديو يارون هزبنا حجس لزلو أزين عينا أنا ما سجنوا كابزين اللي عليك تقولوا لنا خان اللعبة بتزجبرلنا زلوا منيستر تمرت تحاحزهم معنا زخنا سوبرفايزرات اللونا معنا زخنا مرحة اللونا نحن ون كم الديتات كم مهران كم عليتي كم حكايم كم كل غينا كان نحن تزكى علينا زلوا فقري اللي كيسنا نزوم تمهرنا حزنا يا معلم أنا نزوم تقول عزيم تاني وجبل كل جزء عيننا نتصلوا زيهم ولدنا نحد سب ناكل تسب ويك أنا بيت مرت ويك أنا منيستر تمرتي ويك نايت بيت مرت تراجع يكون ناكل حبرة تسب سلوز غني نلايم نحب نكنا خنومي شمي أبي نبي محاري موغش جرخ مربر منيستر تمرتي
ሕራይ ከም ዝደጊምና ንብሎ ዘለና እዚ ውድድር እዚ ብጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ተወቲቡ ዝካየድ ውድድር እዩ ኣብ ዓመታዊ መደቡ ወይ ካላንደሩ ድማ ተሰሪዑ ይርከብ ስለዚ ድማ ነዞም ናይ ኣእምራውን ምዕባላውን ስንክልና ተምሃሮ ትምህርቲ ንኣስታት 2 መዓልቲ ዝካየድ ዘሎ ማለት ብረቡዕን ሕጂ ናይ መዛዘሚ ዓርቢ እቲ ውድድር ድማ ብደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ኮይኑ ናይ ኩዕሶ እግርን ኣትሌቲክስን ውድድር እዩ ዝካየድ ዘሎ ስለዚ ነዞም ተምሃሮ እዚኣቶም ድሙቕ ዝበለ ሞራል ሃብናዮም ፅቡቅ ኩላትኩም ጠቃዒት ኣታወኩላትኩም ፃዕዳ ጎዳይት ምስ ፍረህይወት ጎዳይ ፍረህይወት ደቂ ኣንስትዮ ናይ ዋንጫ ፀወታ ስለ ዘለወን ኣለይቲ መምሃራን ሙሉእ ዕድቀን ለሚሰን ካርባ ክትሓባብሩና ደጊምና ንሕብረኩም ኣለና ሽመይ ለተብርሃን ተወልደ ይበሃል ዝመጻኽዎ ቤት ትምህርቲ ካብ ቤት ትምህርቲ ፍኖተ ጥበብ ናይ ውሁድ ትምህርቲ መምህር ሕጂ እዚ ናይ ሎም መዓልቲ ካልእን መዓልትን ዝግበረልና ዘሎ ክብሪ ንዓና ንደቅና ተምሃሮና ኩሉ ብትምህርቲ ሚኒስትሪ ኣዝና ሕጉሳት ኢና ደቅና ከዓ ተምሃሮና ከዓ ኣብ ናይ ስፖርት ምዕባለ ኣለዎም ኣካላዊ ምዕባለ ኣለዎም ሓንጎል ምዕባለ ኣለዎም ኣዝዩ ደስ ዘብል እዩ ንሕና እውን ንሕጎስ ነቶም ስድራ ቤቶም ከውፅዎም ዘይከኣሉ ኣብ ገዛ ዘለዉ ከዓ እዚ ምስራይ ዋንጫ ክወስዱ ምስራይዎም ሜዳልያ ክወስዱ ምስራይዎም በሃንቆታ እናበዝሑ ይመጹና ኣለዉ ስለዚ ንመንግስትናን ንወለድን ነዚ ዝገብር ዘሎ ትምህርቲ ሚኒስተርን ኣዝየ ከመስግኖ ይፈቱ እዞም ደቅና ቀዳማይ ነገር ኣዴታቶም ኢና ኣዴታቶም ብምዃንና መጠን ኣዝና ንሓልየሎም መምህራኖም ኢና ሓከይም ኢና ንሕና ንሕክሞም ንረድኦም ንሕግዞም ነተን ወለዲ ከዓ መብዛሕተን ንኣሽቱ ስለ ዝኾና ነተባብዕን ኣዝና ነተባብዕን ስለዚ ከም ወለድና ከም ደቅና ጌርና ኢና ንሪኦም ብጣዕሚ ኢና ከዓ ንሕጎስ እዚ ከምዚ ኮይኑኒ ኢልና ኣይንፈልጥን ብጣዕሚ ተሓጒስና ኢና ነገልግሎም ብጣዕሚ ዝሕጎስ ከመይ መስለካ ህዝቢ ኤርትራሲ ኣፀቢቑ ነዞም ደቅና ነዞም ተምሃሮና ይሓሊ ከምዚ ገይሩ ናይ ስፖርቲ ኣብ ካልእ እውን ብስእሊ መጣይ ድዩ ብጅላጋገብ ነገር ድዩ ገይሩ ንህዝብና ሕግስ ስለ ዘሎ ኣዝና ኢና ነመስግኖ ካብዚ ንላዕሊ ክትገብሩልና ከዓ ንላቦ
حلم العوان كير البحر بتملتي عدو قارت عادي فتوكي نالباية سكلكي أورساية كي أولباية عادي ولا تتسبحر بتملتي تحرك البحر متمريا أبي سبورت متعامل حركته متمريا كل ما مهران سابان كلهم أوس أوتان كأن بلسان إساءة فقي بتمتين كلهم يوحنا كبير كلهم أسمعتي أوتان كلكبو أسمعتي أقوي مامين بابين يوحنا كمسكنهم تري كلهم إساءة فقي بلسان أوس أوتان كلاجاني عن جندكن إذا قد أكن أجزم أجاي حكن جامعون شيخ أجاي كن أني قصة أتى هنقول هاي كاتي أجي قصة إنك أتى هنقول هاي أنا سمع كلامه اسمع أنا كلامه مسمع كلامه أنا كقول هايني أنا بسمع فيلم كاسة تمتي سينما تمتي إتا بقالك سكوكوبا ناتشيني تزومني إتا داكو سيي ستاني كسنايما هلينا كسايما إليتا أمبالك سكوكوبا
ዮሐንስ ፍሬህይወት ናይ ዋንጫ መንወሰዲ ግጥማት እዮም ተካይዱ ዘሎ እናርአናዮም ጎላትን ኣጣቕዕሎም ብኢቱ ትሰብ እንታይ ይመስል ሕጂ ብፍላይ ግን ናይ እዞም ቆልዑ እዚኦም ኣብ ትምህርቲ መፅኦም ኣብ ትምህርቲ ዝሳተፉ ዘለዉ እዮም እቶም ካልኦት ኣብ ገዛ ዘለዉ ግን እቶም ተዓፅዮም ዘለዉ ንኽወፁ እዚ ዕድል እዚ ንኽረኽቡ በዛ ኣጋጣሚ እዚ ንፅውዕ ንምንታይ ኣብ ትምህርቲ ምምፃእሲ ካብ ገዛ ወፂኦም ኣብ ትምህርቲ መፅኦም እታ ዘላ ኣብታ ትምህርቲ ዝወሃብዋ ትምህርቲ ብዓቕሞም ለውጢ ተምፃሎም እያ ኣካል ናይቲ ሕብረተሰብ ኮይኖም ከዓኒ ኣብ ኩሉ ንጥፈታት ንክሳተፉ እታ ትምህርቲ ከዓኒ ንዕኦም ብዓቕሞም ነብሶም ንክእሉሉ ደረጃ ንክፍጠር እቶም ኣብ ገዛ ተዓፅዮም ዘለዉ ንኽወፁ ሕጂ ኣብ ኩሉ ንኡሳን ዞባታት ከዓ ከም ዝበልናዮ ኣብ ከባቢኦም ትምህርቲ ኣለዎም ቤት ትምህርቲ ከፊትሎም ስለ ዘሎ ተጠቀምቲ ናይ ዝዕድል ንክኾኑ ከዓ ይድልዎ ማለት እዩ እዞም ቆልዑ እዚኦም ከዓኒ ጾር ናይቲ ሓደ ስድራ ቤት ወይ ጾር ናይቲ ኣብ ቤት ትምህርቲ ዘሎ መምህር ዘይኮነ ናይ መላእ ሕብረተሰብ ጾር እዮም ሕጂ ኩላሕና እንድሕር ነዚ ቆልዓ እዚ ንምሕጋዝ ኩላሕና በብወገንና እንድሕር ተሳቲፍና ኣበርክቶ ጌርና ለውጢ ዘይመፅእ ኣይኮነን ለውጢ ኣምፂና ኢና ሕጂ ናይ ኩሉ ሕብረተሰብ ተራ እዩ ከዓ ተራ ናይቲ ሕብረተሰብ ኣብ ልዕሊ እዞም ቆልዑ ዘሎ ኣረኣያ መጀመርታ ርድኢቶም ክዓቢ ብድሕሪኡ ንዕኦም ዘድልዮም ነገራት ከዓኒ ንክሕጉዝና ኣብ ምምሃር ኣብ ምስትምሃር ምክንያቱ ዘን መምሃራን እየን ወለዲ እየን ሓካይም እየን عليتي كل خوينا زواسة عبت بيت مرتي عجنا زين ما مهران زين مراد لين بو متن كأني تم مهران لو تخبزوا خا نايم كل حبر تسب حاجز يدلين عمل متبع مراد لين عمي كمزي حجي كسب على كاينا لينا حلف على الدماء تشلم تزغنا نايدك على السياق الألوان على الدماء الألوان نايدك على السياق تشلمتي عندما يتبين حلف على الدماء زازمت بيت مرتي سبلة كمان نايدك تبعته قدام يتبين استعملت بيت مرتي فريوته سلازي نزي شلمات زي دماء زعدولنا أعطوا يراس يمانة أب هجراوي معبر عمرو نعمله على فاينانس وخبري ناب ماشي نبي بتا مجنا نعدل نجري قدامتي عودت بينا نتسوي الدرزازمات بيت مرتي بيت مرتي سنبليا سلازي بلو عدكي شلمالو ورا الأبون بيت مرتي سنبل بك عن السيع عودات بيت مرتي سنبليا زين بقدر الطاقة يتابعون تمرتي فريوتي وعوتات لا يكوعس أدري أمسح على فعلة تستغير مرار محاسب لطابع من السيماني أبو هاجراوي محمد الأمراوي محمراوي كتينا أبلي في تسعوتاتي مع الشلمات كنعدل شلمات دماء بدك آلسينا كنجمل نزل شلمات زيزي عدلنا أتو إسماعيل أبراهام حلفي فاينانس كوميشن بالن إرترا بخبرينا بشلبي ناي أتلتيكس نبي أبسط كاين صنحة ودبر عوداتين زين سالسيتو قينا استعودت هيرميلا تدرس كاليتو قينا استعودت ساوينا زهايب قدامي قينا استعودت ما عائشة أحمد عمر أزين كان قدامتي كسب سالسيتي بين السعودين سالسيتي بين السعودات نحس مدنيا كاليتو بين السعودات بروب مدنيا ندرس كابيت مرتي فراتي كباب سالسيتي بين التعودات كاليتي عائشة أحمد عمر كابيت مرتي فريوتي كابيت مرتي قدا
كابيت مرتي سالينا قداماي فينا سرابروخ كابيت مرتي فريوت ازيامون سالساي كوين استعاوته اسرافيل ابراهام نحس مداليا تقاعد يقولوا لهم كلهم ورا الهبوط هلا كوين استعاوته امان سلمون جرور مداليا قدما يكون استعاوته في نازل أبروك ورك مداليا غني لنا حلفي فاينانس كوميشن بهال سبورت الإرترا أتو اسماعيل أبراهام نحس مداليان كلته وعساسو نشيل مالوا بيت مرتي بهالك ساتسيتو بين الأبزيخ كان زغني أنا فيستيفال لاي أتلتيكسن كعس أجر وبدري مشيل مدلو هراي بيت مرتي عوتات ناي سالساي درجة زحازيهم كراي كنا استعملتها بيت مرتي بداي أقول لكم بيت مرتي بدايف ناي برور كامو دما كلته كأساسو ينتشل ما دلها بيت مرتي بدايف كراي درجة بمحز برور مداليان كلته كأساسو نشل مالوا الراي بدايف كمون عد بعدين بحسب تعاوشنين نزبط ما كايدنا سلازين ودايفن عد بعدين تشلمتي ناي برور مداليان كلته كأساسو كوينان الوا الرايك داميتي غينا أبزغك زغني النيات والفستيفال ناي وود أبيات تمرتنا بيت مرتي فريوات بيت مرتي فريوات عودات كلنا ورك مدالين
منعتك كمان عباي وانت خشلمين قدامي تبين زعوتها زنوب بتمرت فريوتين ورك ميدالية منعتك كمان عباي وانت خشلمين سلازي بتمرت فريوت دمغ ولا داغايت دقوم داغايتكم الرأي لزوج زياد الشلمنا أب منسر تمرتي جندر منسر تمرزا ماكل حالا في مسرتاو تمرتي ما مرسرتو بغمي أما شلم وطاق موتنا الرأي ما مرسرتو منو عدكن عبا وانجن بيت مرتي فريوات تشلمنا له سلازي تبان ولا تاغايت بيت مرتي فريوات دينا سنة بهاي شمي رسوعته صبرينا أنا منقح بس حتى فلاتني أجري سمعي يا لخي كاري تنت أجاكي ماك تنغي وتا أجاكي ما فتوكي إلى تلغي أنا مؤذنغي أنا كزغي ومنك وزع الرأي كابدك تبعتي وسالسيت خوينا مزتعوتو بيت مرتي بيت مرتي قدايم سالسيت خوينا مزتعوتو الرأي كلك يدريدون بيت مرتي قدايم سادسيتو خوينا مستعوتو بيت مرتي قدايم كمو دما بيت مرتي عدو على ديم ناي نحسن ناي كلتك وعساسون كشلمية ويشلم النوم عوتات بيت مرتي قدايم كمون عدو علات نعس مادانيا كمون كلت كاليت خوينا مستعاوتو تقرينا نتنا بيت مرتي حامد إدريس عواتهم زي كلنا مصنعنا ناي وانجا خصاصنو سلسة بريت تسعرهم الرب بيت إدريس عواتهم رامي تشلمتي برور ميدالية كمون كلتها أزي أنا كممهر كوينة كوريا خلوه زح جت غير هذا أنا منيسر سمرتي زوا ما أكل زكاير نايو منيسر سمرتي نايب حكيم جن بقول خا تحابرت خوينهم كام منيسر عيوز صرحوا خاي موتيهم يكاتاتلوهم يوم زيادة جن أبزياتهم وفري يدلي حجز يدليهم قلعت زياتهم يوم ولدي خاب جزا خوصوا من دحر كوينهم كم زعينت صبونا جرات لا ترى أيتمتيو قال سحاون أيسانون نخونوا كم بسنك نقعدنا ولد مالتي حجي كم زعينت زي كجبر كولاجن كله إلى كبلالو أبزون قل عزياتهم وفرخ كبر كخلالو مالتي أنا نايب حكيني منيستر سمرت زوا ما أكل كمسجونهم زدلي إزجن أبزيات رايت حتى راح تعرف كم زي اللوا أب نقصان زواتات كم زعنا زلهم نقص زوا كيدك كخلالو زون قل عزياتهم كتصاري أب عمد كل تجزي 3 جزء كجبر لهم قالوا
كم زين دحر جيرنا نتن ممهرانهم دحر حجزني أمتهم أب ممهر مسمهرناي أكلاو دلنا دحر حجزنين نعتها كأني بتعم صبوي جي أب تمرتين تاجرنا لنا كنجركا توكلتي ممهران اللون نعوم زنك أسقصو مغنياتو إذا نقول عزياتهم من قصاص يدليمي كم دماني أبهل خاص كنطفهم زلهم كأن جبرينا بهل خاص نطفلو خم زلهم كأن أبي تمرتي توكلت له نعتهم زيادة سقط أبينا خسر حلينا مالتي أنا أبدأ زلوا كل جزء مزغاري زلوا من برنا بحكي نفعت زيجاتهم إرتراو مالت كل جزء حاجة جزء نبري أبزون قول عزياتهم أنا أمني نجركا سان حبريتا قديلوهم لأخون خيرنبر وعلى الحذر دي وله حاجة زي اللي ميزون قول عزياتهم أنا أتو ماتريال ناي كوس ماتريال ناي سبورت يدليمي من كاس قاسي يدليمي ولا خم جيم عينت كمان كجبر خلوا لهم أبو ناتاتهم كسر حلهم خيلي أبو دهلك بيت مرتلك أخوهم تسرح لهم نيرو حجي زوم أبدأ قدر لو نزوم دكنا ناي كلنا حلفنا وسيدنا تي عامد الله بنوات كحجز تي استمهر أكل نزيهم ماشي سايكولوجيكالي زمهر له من جديك بأكل ماشي كله أنا زين تسمعوا زخونة إرتراوي خلق قبر سلا نريا كقبر لهم كم زخونة دائما أنا حجز كأدلي ميزان قول عزياتهم إن إرتراويين كأني كم قدمكم كأنا زين قول تحجزوا خا يتوعوا بتمرتي عاتد ما كأنتي درجة إذا نزود درزين لازم منن كرال الرأي داميتي خوينا من نزيد إنيات نرتات بتمرتي فريوتهم تدانو بتمرتي فريوت سلسة بغلطة بمعواد المال زمرين دلنا لاي وانشان ورق مداليان من عدي تشلمتي هننو أمتي عوفات نايزي ناي أمراون معملاون شكلان تمارو وتمرتين ورق مداليان من عدي كمون عبا وانشا يشلم اللون الرأي موعد كنا وانشان شلون من دماغ من تغاس كامل بدأ تمرت فروت كلت سلسلة
تلوني ينتعني لبعك سر سلطاني قدر مساقما عدل لما قدام سلما إيريتا أب علم جبيتا توقبو كرا إيريتا أب علم جبيتا توقبو كرا هذا عباس ምልከቶም ምዃኑ ንኽፍለጥ ብጎስጓስን ከምኡውን ብሚኒስትር ትምህርቲ ብማሕበራት ጎስጓስ ተገይሩሎም እዮም ኣብ ዝበፅሖም ዘሎ እዚ ኩዕሾ ዝፀወታ ዓወት ከም ዝረኣኻዮ ድማ ነዚኣቶም ዝገብረሎም ሳላቕቲ መጀመርታ ብሚኒስትር ትምህርቲ ጎስጊሱ ኣብ ስፖርቲ ኣብዚ ምስታፉ በቲ ዝገበረሎም ብምሉዕ ዕጥቂ እንዳሃበ ንዓናውን ከምኡ እንዳተባብዐ ኣብ ዝደብፅሖም ቀዳምነት እሱ እዩ ካልኣይ ኣብ ትሕቲኦም ኮይና ንሕና ክንኣልዮም ከለና ከም ትምህርቲ ዋላ ሓፈሻዊ ካቶም ተምሃሮ እንተኾኑ ብዝበለፀ ግን ኣብ ስፖርቲ እዮም ምድምዖም ምክንያቱ ስፖርቲ ኢልካዮም ዝወፅኦ ካልእ ትምህርቲ ኢልካዮም ድመፅኦም በበይኑ ኣብ ስፖርቲ ዘለዎም ኣረኣያ ፍሉይ እዩ ብሳልኦም ከዓ ከይተሓለልና ንዓኣቶም ከምቲ ቅድሚ ሕጂ ጀሚሮምሎም ዝነበሩ ተቋሪፁ ሚኒስትር ትምህርቲ ግን ኣየቋረፀትልናን ኣብ ሶምን ሓንሳ እንዳገበርና ብሰለስተ መምሃራ እንዳኣለና ኣብ ቤት ትምህርቲ ዝዓወት እዚ ክንዕወተሉ ዝኽኣልና ኣብ ቤት ትምህርቲ ካየቋረፅና ኢና ስፖርቲ ካይድናዮ ዓወትና ከዓ ከም ዝትሪእዎ መወዳት ይኹን በዋልድ ይኹን ብናይ ዋንጫ ብናይ ጉያ ብኩሉ ከዓ ደማሲሶም ወፅዮም ቤት ትምህርቲ ፍረ ህይወት ኣብ ቤት ትምህርቲ ፍረ ህይወት ኩሉ ግዜ ዕውታት እዮም እዚ ዓወት እዚ ክረኽቡ ዝገበርናዮ ፃዕርታት ግን ካልእ ዓይነት እዩ ምክንያቱ ኣይተሓለልናን ተን መምሃራን ንሕናስ ኣይተሓለልናን ከምቲ ንዓና ዝገበረልና ሚኒስትር ትምህርቲ ከምኡ ከዓ ንሕና ንዓኣቶምስ ኣይተሓለልናን ኮፍ ኣይበልናን ካብ ገዝኦም ንዘብክሩ ብቴሌፎናት እናገበርና ንዝኾነ ነገራት ከምዘየብሉ እንዳገበርና ኣብ ደረጃ ዝበፅሕናዮም ኣለና ዓወቶም ቀፃሊ ኮነልና ከዓ ተስፋ ንገብር እዚ ከዓ ንዕኡ ንዓናስ ንሚኒስትር ትምህርቲ ጥራይ ደይኮነ ዝምልከት ሓፈሻዊ እዚ ዓወት እዚ ርኡ ነዚኣቶም ጎስጓስ ዘድልዮም ነገራት ሓገዛት ክግበረሎም ንኩሉ ንላቦ ማለት እዩ እዚኣቶም ስናህና ጥራይ ኣይኮኑን ናይ መምሃራን ወይ ከዓ ናይ ሚኒስትር ትምህርቲ ጥራይ ኣይኮኑን ንሓፈሻዊ እዩ ዞባ ማእኸል ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእኸል ድገብሮ ደሎ እዚ ፀወታታት እዚ ቀፃሊ ከዓ ካልኦት ከምኡ ኢሎም ንክወፁ እቶም ብሕጂ ዘይተቐልቀሉ እውን እዚ ሪኦም ንክወፁ ኣብ ትምህርቲ ክሕወሱ እሞ ከምዚ ገይሮም ከዓ ብስፖርትን ብካልእን ክዓውታት ንክኾኑ ከዓኒ ተስፋ ንገብር ካብዚ ንላዕሊ ከዓ እዞም ተሪፎም ደለዉ እዚታት ዓወት ሪኦም ተጎስኪሶም ካብ ገዝኦም ባዕሎም ብሕልንኦም ወለዲ ከውፅዎም ክሳተፉ ከም ዝኽእሉ ክገብርዎም እዚኣቶም ካብ ማንም ኣይተርፉን እዮም ልክዕ ከምቲ ስሩዕ ተምሃራይ ልክዕ ከምኡ እዩ ስፖርት ራዮ ስሩዕ ዝዓውቶ ይተዓዊቶሞ ደለዉ ቀሊል ኣይኮነን ናይ ጉያ ይኹን ናይ ኩዕሾ እግሪ ይኹን በዋልድ ይኹን በወዳት ብኩሉ ኢና ተዓዊትና ደለና ስለዚ ዓወትና ቀፃሊ ክኸውን ናይ ኩሉ ምትሕብባር ይትፈለየና ሓጎስ ኩሉና ይቐኒየልና ምር መኮንን ዘውደ ይበሃል ሓላፊ ባስጥ ናይ ንዞባ ጋላ ነፍሐ እዚ ፀወታ እዚ ዕላምኡ ናይ ብሓቂ ደስ ዝብለካ ስለምንታይ እዞም ቆልዑት እዚኣቶም ንኣሹ ኣብ ገዝኦም ዝሕብኡ ዝነበሩ ሕጂ ወፂኦም ኣብ ደገ ከምዚ ኢሎም እሞ ከዓኒ እዚ ሎማዓንቲ ዝገበርናዮ ከዓኒ እዚ ውድድር እዚ ንክልተ መዓልቲ ሰለስተ መዓልቲ ዝገበርናዮ ውድድር ከዓኒ ሓደ ቆልዓ ብኣእምሮውን ብፊዚካሊ ሜንታሊ ፊት ንክኸውን ኢኻ ትገብሮ ስለዚ እሳቶም ሕጂ ከምዚ ጌርካ እንድሕር አንቀሳቂስካዮም ሓደ ኣካላቶም ይጥንክር እዩ መን ተዓዊታ ብዘየገድስ እዚ ዝገበርናዮ ሎሚ ሓደ ተራኺቦም ኣለዉ ካልእ ከዓኒ ሙዚቃ ክትገብረሎም ከለካ ይሕደሱ እዮም ነዞም ቆልዑ እዚኣቶም ከምዚ ጌርካ ወፍሪ ምግባር ብጣዕሚ እዩ ኣገዳሲ ኣብ ኩዕሶ ወሓለ ዝኾኑ ኩዓሳሱ ተፃወተቱ ኣይኮንና ንፅበ ነርና ንሕና እቲ ልብን ሳምቡንን ክሰርሕ ከም ዘለዎ ኢና ጌርናዮ እቲ ጥንክር ኢና ጌርናዮ ማለት እየ ነዚ ኣብ ቤት ትምህርቶም ከዓ ዝያዳ ልዕሊ ዝኾነ ከዓኒ ክፅቀጠሉ ኣለዎ ክስራሓሉ ኣለዎ ቀፃሊ ከዓ እዞም ቆልዑ እዚኣቶም ክመሓይሹ ተኮይኖም ከዓ ምዝንጋዕ ዘድልዮም ተዘናጊዖም ክዓብዩ ዝኽእሉ ማለት እየ እዚ እቲ ዕላማ እዚ ከምኡ ነይሩ እቲ ፀወታ ከዓኒ ብጣዕሚ ደስ ዝብለካ እዩ ንዕዖታቶም ሰሓቢ እዩ ነይሩ ብጣዕሚ እዩ ከዓ ደስ ዝብለካ ካብኦም ንላዕሊ ከዓ ተን መምሃራኖም እዮም ድገርመና ኣነ በቃ ነዞም ቆልዑ እዚኣቶም ካሊያ እግሮም እየን ዝኸዳ ኣብ ዝወደቆ እየን ክወድቃ ዝፍትና ዘለዋ ሓደ ቆልዓ ሙሉቕ ይብለን ናብ ካሊእ ዝኸይድ ንዕኦም ናብ ምእላይ ግን ኣብ እግሮም ቆላሕታ እንዳገበራ
እስካዕ እዚ ሎማዓንቲ ዝገበርኦ ኣልያ ብጣዕሚ ኣነ ከመስግነን ዘሊ ብጣዕሚ ደስ ይብለካ ሽመይ መምህር ሞሳዝጊ ገዛ ይበሃል ኣብዚ መደብ ናይ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ከም ሓላፊ ስፖርታዊ ጉዳያት ኮይነ ይነጥፍ ኣለኹ እዚ ሎማዓልቲ ኣብዚ ፌስቲቫል ኣውዒልና ዘሎ ነዞም ተፈተውቲ ተባሃግቲ እሞ ሓጎስ ካብ ገጾም ዘይፍልዮም ደቅና ኣእምሮውን ምዕባላውን ስንክላን ተምሃሮና እዮም እዚ ሎማ ዓመት ጥራሕ ዘይኮነ ዓመት እነካይዶ መደብ እዩ ካብ ዓመት ናብ ዓመት ግን እቲ ምሕያሽን እቲ ቀጻልነትን እንዳወሓስና ንኸይድ ኣለና ኣብ ዝሓለፈ ዓመት ብዙሕ ገለገለ ጸገማት ነይሩ ንዑ እንዳመሓየሽና ከዓ ሎማ ዓመት ከዓ ብዝተወደበ መንገዲ እቲ ዞባ እኹል ዝኾነ ባጀት ኣውፂሉ በቲ ድሩት ዓቕሙ ገለ ባጀት ገይሩ ነዚ መደብ ሰሪዕዎ ማለት እዩ እዚ ስቂልካ ጀመረ ይኮነን ዓመታዊ ካላንደርና ብግምት ዘእትዎ እዩ ኩሉ ግዜ ልክዕ ከምቲ ካልእ ዓይነታት ስፖርት ኣብ ዞባና 12 ዓይነታት ስፖርት ኢና ነካይድ ኣብ መንጎ ተምሃሮና ናይ ኢንዶር ጌም ብምሉእ ኢና ነካይዶ እዚ ናይ ቦል ጌምስ ከምኡ ከዓ ናይ ኣትሌቲክስን ብሽክለታን ከዓ ብሰፊሕ ነካይድ ማለት እዩ እዚ ምስቲ ያታዊ ስፖርት ሓዊስካ 12 ዓይነታት ስፖርት ኢና ነካይድ መበል 12 ክፋል ናይዞም ተምሃሮና እዚኣቶም እዮም ማለት እዩ ኣብ ዞባና ብሓፈሻ 12 ኣብያተ ትምህርቲ ኣለዋ እዘን 12 ኣብያተ ትምህርቲ እዚኣተን በብንኡ ዘበአን ተወዲበን ኣብ ውሽጠን ፅዑቕ ዝኾነ ውድድር ከካይዳ ፀኒሐን እዚ ነቲ መፈተሺ ማለት እዩ ኣብ ኩለን ከዓ ኣሰልጠንቲ ሓደ ኣሰልጠንቲ ሰዲድና ኣለን ነዞም ኣሰልጠንቲ እዚኦም ከዓ ኣብ ለማሚዶም እቲ ምስቲ ዓቕሞም ማለት እዩ ምስቲ ናቶም ባህርያዊ ኩነታቶም ኣዛሚዶም ገለ ናይ ልምምድ ኣብቲ ቤት ትምህርቶም እንዳኸዱ ልምምድ ገይሮምሎም ብከምዚ ከዓ ናብዚ ውድድር ሎም መዓልቲ ኣብ መዛዘም በፂሕና ኣለና እዚ ንሰለስተ መዓልቲ ዝተኻየደ ውድድር እዩ ንዕኡ ብግምት ኣቲና እምበር ነዚኣቶም እቲ ኣካላውን ኣእምሮውን ምዕባሊኦም እሞ ከዓ ብዓብዪ ከዓ ንሓጎሱ እዚ ዓብ ጥቕሚ ዝህቦም እዚ እንድሕር ሕጂ ብዝተወደበ መንገዲ ቀጻሊ ካብቶም ካልኦት ካብቶም ጥዑያት ብዘይፍለ መንገዲ መደብ ክንሕዘሎም ዓብዪ መደባት ክንሕንፅፅ ኢና እዚ ዞባውን ተዳልዩሉ ኣሎ እቲ ሃገራዊ ማሕበር ከዓ ናቱ ተራ ወይ ናቱ እጃሙን ከበርክት ክኽእል ኣለዎ ነዚ መደብ እዚ ንኽነካይድ እቲ ዞባ ብዘለዎ ድሩት ዓቕሚ ክሳብ ሕጂ የካይድ ኣሎ ሎሚ ከዓ ነለኩም ዝተዋህበ ሽልማት ከም መርኣያ ናይዚ ልክዕ በቃ እቲ ወርቂ መዳልያ ክሽለሙ ከለዉ ዘለዎም ባህጊ ዘለዎም ሓጎስ ክገልፁ ከለዉ ኣዝዮም ደስ ዝብሉካ ሙዚቃ እዮም ከዓ ዝፈቱ ሳዕስዒት እዮም ዝፈቱ ሕጂ ናይ ሳዕስዒት መደብ ከዓ ኣብቲ ኣዳራሽ ውሽጢ ክንገብረሎም ኢና እዚ መደብ ኣዝዩ ሰፊሕ እዩ ነዚ ዕውት ንምግባር ከዓ ዝሳተፋ መሻርክቲ ኣለዋና እዚአን ብዓብዪ ኮሚሽን ስፖርት ኤርትራ ብዓብዪ ዓመት ንገብሮ ናይ ትራንስፖርት ድዩ ገለገለ ሓገዛት ይገብረልና እዩ ማለት ስለዚ ንገዛ ርሱ ሓደ ሚኒባስ ሂቦምና ኣለዉ እንደቶም ማሕበር ኣእምራውን ሃገራዊ ማሕበር ኣእምራውን ምዕባላውን ስንኩላን ኤርትራ ከዓ ናይ 2 ሚኒባስ ሓገዝ ገይሮምና ኣለዉ እሳቶም ከዓ 2 ሚኒባስ ነዞም ተምሃሮ ካብን ናብን ከመላልሶም እየን ቀኒየን ከምኡ ከዓ ሃገራዊ ኦሎምፒክ ኤርትራ እውን ሚኒባስ ሓገዝ ገይሩልና እዚ እውን ከነመስግን ንፈቱ ብዓብዪ ከዓ ናይ እንዳ ዓይነ ስውራን ከዓ እዚ ኣብ ትሕተና ስለ ዘለዎ ሰሙን ናቶ ሚኒባስ ስለዚ ብጠቕላላ 5 መኪና ምክንያቱ ካብን ናብን ናይ ገጠር ኣለውና ካብ ዓዲ ጓዕዳድ ከተምፅኦም ካብ ቁሸት ከተምፅኦም ካብ እምባዶሮ ከተምፅኦም ከካብ ከባቢኦም ካብ ሰሪዓ መንገዲ ክመፁ ይክእሉን እዮም ነዊሕ መንገዲ ስለ ዘይከዱ ቀጢፎም ስለ ዝደኽሙ ነዚ ኩሉ ኣብ ግምት ኣቲና ከዓ 5 ሚኒባሳት ካብን ናብን ክንቀሳቀሶም ቀኒን እዞም ዝጠቀስኩሞም መሻርክቲ ካብ ኮሚሽን ስፖርት ጀሚርካ እዚ ናይ ብሓቂ ምስጋና ዝግብኦም እዩ ብዓብኡ ዝመፅልካ ክንርአና እቲ ፀወታ ክፃወቱ ከለዉ እንታይ ሒዞም ኣለዉ ሕጂ ካብ ግዜ ናብ ግዜ ዓመት እንታይ መፅኦም ሕጂ ቅድሚ ሕጂ ኩዕሶ ክፃወቱ ከለዉ በዚ እንድሕር ከይዳ ናብቲ ዝኸደቶ ኩዕሶ እዮም ዝጎዩ ነይሮም ናብኡ እዮም ዝቆልዕዋ ነይሮም ሕጂ ግን ከመይ ኢሎም ይከላኸሉ ከመይ ገይሮም ጎል የእትዉ ከመይ ኢሎም የጥቅዑ ኣጥቂዖም ከመይ ኢሎም ስምዒቶም ይገልፁ ልክዕ ከምዚ ኣብ ቴሌቭዥን ዝርእይዎ ብጣዕሚ ባህታ በካ ማለት ስለዚ ምዚኦም ምውዓል ሓላል እዩ ነዚኦም ኣእምራውን ኣካላውን ዕቤት ንኽረኽቡ መፅዓር እውን ሓላል እዩ ስለዚ ንሕና ኣብዚ ዝፈሰሰ ጉልበት እውን ቀሊል ኣይኮነን እቲ ዞባ ብዘለዎ ሓያላት ኮሚቴ ኣለዉ ነዚ ኮሚቴ እዚ ኩሉ ውሕስ እዩ ነይሩ ሓኪም በዘለዉ ኣተለውቲ ሜዳ በዘለዉ ኩሉ ውሕስ ጌርና ኢና ከይድና 2 ዓይነት ስፖርት ኢና ኣካይድና ኣትሌቲክስን ኩዕሶ እግርን ሎሚ ከዓ መዛዘሚ በፂሕና ኣለና ንኩልና ከዓ ነቶም ዕውታት ዮሃና ይብሎም
نزي كله نسمع خا أبزن كل عزياتهم ده حجي كتسألنا منتان كله حجز يدلي كل حتى يدلي مورال يدلي يعني كله مورال يدليهم مورال يدلي لذي المحبر السب علم بمولو نزي متعذبو كله أبزن كل عزياتهم أب كوابي مالزيو نابزت العزي كونه أب كوابيو نزي نطفو أب كله زواتاتون كمان أصله زلوا نزي ريوخا حجزات انتوفيون أتي مدب يسفح أتي نتم كل عزكا أم على وعلم سلزي نستقبل اللي عدمه بتعمي يمسجن كم زي غول بحث يروس كم زي سفيحيو تي نتفتات جن بحث يروح يسأل بيله بخمس غول سيخيل مالتي يعني زي عبي تنسائي نزبي إرترا نقوله نفكرت سبورت بعبي خانة تمابكو عسوز نتفو مالتي هقراود قانتانا قد محجي ولا عتفين دابلت يعتخيل نيرا حجون نفتنا يقدم كملس تسفى نقبر كله تسفى غير له عبي تنسائي تسعير اللي زي تدخل له مالته يكونن هاجرو فيدريشن كوميشن سبورت كله باب جيزي يخصعر اللي نيرو حجن حدا من قد تخفيت له خبل نتم كالوتون كومو سلازي زي عوت زي قليل لا يرأيني نقول لي برابر ولا نزني نجورو نجراس روت مدون كبرابريو مقشالو هاجرويت كانتا نتتصوت يتاز عبيت ديجريكو هاجرويت كانتا مثل لابي سبب زعبنا يلان سلازي إذا عوت زي أزيو دزبليو نقول له زبير تراخا يوهانا بيل إذا تعمي كل سب حقوق السراسير له أقمل له بزهجر كابتن مهرونا جميلكم جراسروت أقمل له بوتنشال له برازيل هايمانوتنا يوم قعسونا برازيل هايمانوت قرف سووا تسعير يحجي إيرتران تبلنا حجي مجننا أي مثلاً قال له ولد قبل كله قعسة زي كله علينا بإيرترا لازم بب خبابيو بمحضر بأبي بيت تمرتي بفدريشن بوزح نتفتاتي زكايز له أتعامل قاعد ترى له قال له مالت لازم نزيك أصلنا تروحس كاب تحتي بوزح صراحة يتبيننا له هاجرو فدريشن كا تبقى شو زلوا يمثل نزين ده تحقق كذا غوني حنتي البيانات تاعنا إيدا إلكا ولا بدك زلوا بمولهم أبز مسيهم تراهم زبركتوا من قدون تزفتر إذا حجي بمقنعة زخاء العل مسجنا يقبوهم نزوم عوت أمسيهم أسراسيرهم نازلوا مالتي قد مسكن عقوم كمسكن سينما سمرة غيروا زلوا تبرابيري كل نجار كله داتهم كله دقيمة كيبلكم تجوروا زلهم نتفتات ناب ملع على مكان سبري له بوزحات بيتساب يعرف زمد مغرب بمولهم دا دولوا كم درينا ك50 يورو 50 زنا قدايم من كله برابيري هجون بناي اول تايمرز قال نجار بحجروا فدرشون قال تبرابيرو زلوا مثل بعبي خا نزيع وتزي زجوروا لنا خا دقيمة معناته تمصاتات بمولهم أسلت أنت تصاتاتنا كله سجبر عوت كا بشم محبرسب سبورت يوهانا يبلم قصالنت ابز مصزلو ناي كالأي قتم اغرخا بعوت كم نوص طرطر يلن نابتي زمصزلو ناي وددر ناتي مدب وددر ينا نقام زلنا مرزي سغيرنا ينا زلنا طرطرون يبلين ስለዚህ አጆና ተሐጋጊዝና ንሃገርና ከነፀውዕ ስፖርት ሃገርና ከነማዕበልካ ኢደ ኢልካ ከነዕቢ ንፅዓር ዮሃና ደጊሜ ዮሃና ብለኩም ቴንክ ዩ መምህር ኪሮሳ ግርማይ አብርሃ በሃል ከመምህር ኮይነ ኣብ ቤት ትምህርቲ ፍሬ ህይወት ካየ ያገልግል ዝፃወታ ከም ዝረኣኻዮ ዘም ተማሃሮ እዚኦም ቅድም መጀመርታ ካብ ገዝኦም ንምንታይ ዕላማ ምስ ሕብረተሰብ ንክሕወሱ ደገ ንክወፁ ምልከቶም ምዃኑ ንክፍለጥ ብጎስጓስን ከምኡውን ብሚኒስትር ትምህርቲ ብማሕበራት ጎስጓስ ተገይሩሎም እዮም ኣብ ዝበፅሖም ዘሎ